صلوات سارے۔ چلو کوشش کروں لے کے صلواتیں بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ زندہ اور سلامت رہو۔ خاندان علی و بتول تے بآواز بلند صلوات پڑھو۔ سادات دی صف ماتم اور تساں صاحب قدر دا ٹر آیا۔ پردۂ غیبت کوں زینت بخشݨ آلا نرجس دا بے مثل ٻچڑا قبول فرمائے۔ اگر کوئی مومن بے اولاد ہے، امیر المومنین دی نفیس مزاج نونہہ دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرمائے۔ نہیں، گزارش صرف اتنی ہے، غم دے ایام ہن، ضروری نہیں کہ تساں مجلس وچ ٻولو۔ اے معصوم دی پابندی نہیں کہ تساں ٻولو۔ ٻولسو عبادت وچ اضافہ ہے، نہ ٻولسو عبادت ہے۔ لیکن گزارش صرف اتنی ہے، مجلس نہ سیر و تفریح دا مقام ہے، نہ وقت ضائع کرݨ والی جا ہے۔ جس دی دعا دنیا تے قبول نہ ہووے، اے ہک دربار ایسا ہے، جو منگو اللہ 14 دے صدقے عطا کر۔ میں اتنا آکھساں جو میرے پاسے تساں ݙیکھو جو میں انہاں لفظاں دے قائل نہیں، یا تہاݙی توجہ نہیں، نہ میں کدی جھݨک ݙتی، نہ کدی میں لفظ توجہ استعمال کیتے۔ بندہ خود مجلس وچ نہ آندا ہے، نہ آ سکدا ہے، نہ جرأت ہے۔ مجلس وچ بندہ تداں آ جائے جداں پنجواں امام دستخط کردا ہے، بندہ مجلس وچ آ کے ہر بندہ کوئی نہ کوئی مقصد لے کے آئے۔ اے اکثر میں ہر منبر تے گزارش کردے، آمین تساں کوئی جوش نال نوے آہدے۔ ویکھݨ اچ لفظ چھوٹے، من اچ بلند۔ اگر کوئی تہاݙے مطلب دی شے ہے نا پوری مجلس اچ، او لفظ ہے آمین۔ کس دے دربار اچ آمین ہے؟ اللہ دی کائنات اچ آدم توں لے کے قیامت تک حسین پہلا اور آخری بے غرض بادشاہ ہے۔ جن کسے دی غرض نہیں، او حسین۔ سن حسین دی ضرورت بھی ہے، سن حسین دی تلاش بھی ہے۔ کیوں؟ ساݙے جیہے گناہگار کوئی نہیں، حسین جیسا کریم کوئی۔ آمین دا لغوی معنی بݨدا ہے کئی شے منگݨا، کئی شے طلب کرݨا۔ تہاݙا 12واں حجت فرمیندے، جݙاں مومن میرے دادے دی مجلس اچ آ ٻہندا ہے، میں ماں دی ہکو انتظار رکھداں، اے میرے دادے دے ناں تے کجھ منگے تے میں 12واں عطا کراں۔ کوشش کیتی کرو مجلس اچ ٻہہ کے، اگر کہیں مومن دے رزق اچ کمی ہے، جئیں مشہد دی دھرتی کوں مشہد مقدس بݨایا ہے، اوں رضا دی نعلین دا صدقہ مالک رزق اچ اضافہ فرمائے۔ مسجد نبوی نالوں حسین دی مجلس دا فرش افضل ہے۔ ٻولوں نہ ٻولوں مزاج ہے، مجلس سݨو۔ میں اے نہ آکھساں جو میݙا پہلا چانس ہے، چانساں دی میں قائل نہیں۔ تہاݙا میݙا تعارف اس ݙینہہ ہو ڳیا ہے جݙاں روز میثاق تے اساں علی حق دا امام من لیا ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ زیادہ تر جوان تشریف فرما ہن۔ انقلاب دی بنیاد جوان نسل توں آندی ہے۔ اے جتنے جوان ہن، اے مجاہد ہن، عزاداری سید شہداء دے، جنہاں دے حق وچ بتول دعا کرے۔ میں آکھیا، مسجد نبوی نالوں حسین دی مجلس دا فرش افضل ہے۔ مسجد نبوی صرف شرف ہے، اتھے ہک وقت اچ چار معصوم کٹھے بیٹھن۔ حسین دی مجلس او ہے جتھے ہک وقت اچ 14 کٹھے آ ٻہندن۔ پڑھنا اتنا ہے جتنا مزاج ذہن قبول کرسی۔ اللہ دی تقدیر دا ناں ہے حسین۔ اللہ دے ارادے دا ناں ہے حسین۔ تقدیر کیویں؟ پیغمبر دا سر سجدے چ، حسین پشت۔ کئی جذباتی مولوی ہوندے ہن، انہاں جذبات دے رنگ اچ قلم چا چایا، انہاں آکھیا سئیں حسین ٻچہ ہئی، او پشت تے ٻہہ ڳئے۔ او نانا ہئی، او دھی دا پتر سمجھا جو کنڈ تے ٻہہ ڳئے، نہ سر چایا جو دھی دا پتر اے ڈھہے نہ پوے۔ ایندے چ ایݙی فضیلت آلی بات تاں کوئی نہیں۔ مولوی کوں اڳلی ڳل بھل ڳئی ہے۔ چلو او ٻچہ ہے تے او پشت تے ٻہہ ڳئے۔ او نانا ہے تے او سر نہیں پیا چیندا۔ اے درمیان اچ اللہ وی ٻچہ ہے جیڑھا آہدا پیا سجدہ ودھا۔ ہائے ہائے، قدردان ہو تساں آپے سمجھ۔ بسم اللہ۔ بسم اللہ، ہاں، بسم اللہ کریں۔ بھئی درمیان اچ اللہ وی ٻچہ ہے جیڑھا آہدا پئے سجدہ ودھا۔ اچھا، پہلا سجدہ ہے کائنات اچ واجب، جیڑھا اتنا لمبا ہے۔ ہائے ہائے۔ میں کہیا کائنات اچ پہلا سجدہ ہے واجب، جیڑھا اتنا لمبا ہے۔ سجدے سر رکھ کے تے ٻیٹھا، کتنی دفعہ پڑھاں، آواز قدرت آئی ہے، میرے تے حسین دے پیار دی حد نہ بݨا۔ میں بسم اللہ کراں۔ قدردان تے سمجھدار ہو تے بیٹھے۔ میں بسم اللہ کراں۔ میرے تے حسین دے پیار دی حد نہ بݨا۔ جبریل جݙے سارا واقعہ ݙٹھے نا، واپس عرش تے ڳئے۔ عرش the power نپ کے جبریل آہدا، مالک، اڄ میں مسجد اچ ݙٹھی ہے حسین دی عظمت۔ میں جبریل دا دل بݨ ڳیا، مینوں جنت وکھا جیندا مالک حسین۔ میں او جنت ویکھݨا چاہندا جیندا مالک حسین۔ آواز قدرت آئی ہے، جبریل، اے نبیاں دا دروازہ نہیں، اے جنت ہے میرے حسین۔ آہدا نہیں میݙا اللہ، ہر شے دی حد ہے، میں حسین دی جنت دی حد ݙیکھݨی ہے، ختم کتھے ہوندی ہے؟ آواز قدرت آئی ہے، جبریل، مدت منگ، کتنے عرصے چ حسین دی جنت ݙیہدیں؟ جبریل آہدا، 80,000 سال چا ݙے۔ خالق آہدا، عطا کر چھوڑے۔ ٹرݨ لڳا جبریل۔ آواز قدرت آئی ہے، جبریل، جتھے اتنی مدت منگی ہے، طاقت ہی منگ پرواز واسطے۔ جبریل آہدا، میݙی پہلی طاقت کوئی تھوڑی ہے؟ آواز قدرت آئی ہے، او صرف اور صرف یوسف دے کھوہ تک ہے۔ بسم اللہ، قدردان تو سمجھ۔ بسم اللہ کرے۔ طاقت منگ۔ جبریل ناز کر کے آہدا، میݙی طاقت کوئی تھوڑی ہے؟ آواز قدرت آئی، او صرف اور صرف یوسف دے کھوہ تک ہے۔ اڳوں منگ۔ جبریل آہدا ہے، پہلی وچ 10 ہور عطا چا کر، او جیڑھی پہلی، اوندے 10 گنے ہور چا ݙے۔ خالق آہدا، عطا کر چھوڑے۔ شرفا ٻیٹھے، سمجھدار ٻیٹھے، پہلی بات، پہلی دفعہ اڄ توں ہی کر چھوڑاں، بار بار نہ آکھݨی پوے۔ جس بندے دے دل اچ آل محمد دی محبت ہے، او جاہل نہیں۔ یعنی محبت ہی آل محمد نال ہووے تے جاہل ہووے۔ حتمی تے اٹل فیصلہ ہے، جیندا علی امام ہے، او غریب نہیں۔ میں بسم اللہ کراں۔ یعنی یہ دو بات غلط ہے جی بھئی، تہاکوں سمجھ نہیں آندی۔ یا توجہ کرو، سر چاؤ، میرے پاسے ݙیکھو۔ یہ بات عبادت دے دوران اچھی نہیں ہوندی، بندہ عبادت کردے آکھے توجہ کرو، بھئی تہاݙا پتہ نہیں ذہن کیڑھے پاسے۔ رات دے 11 بجدے پئے، اجے تہاݙی توجہ تے شک ہے۔ ساݙا اپݨا کوئی قضیہ تھی ونڄے نا، اسی ویندے، تساں ہی ویندے۔ اس کلے دروازے تے بندہ کھڑا کیتا ہی، بھئی جیڑھے میکوں پرچاوݨ آئے، پہلے انہاں دے کولوں سورہ فاتحہ سݨ۔ آندی ہووے، لڳے آویں۔ جیکوں نہ آندی ہووے، انہاں کوں گھر ولا ݙے۔ او صرف اس غم دے لمحے دے دوران ݙیہدا ہے، کون آیا، کس وقت آیا، کس انداز وچ آیا۔ پنڈی آلے، ہک دنیا دا عام بندہ تیری آمد دی اتنی انتظار کردا ہے، جس حسین دی جتی تلے زمانہ وسدا ہے، اس رسول دے پتر نوں نہیں پتہ میری مجلس وچ کون آیا، کیوں آیا؟ تے جیڑھا حسین مولا کوں پتہ ہے تہاݙے مقصد دے، وت بندہ تہاکوں آکھے جو بھئی تیری توجہ نہیں۔ جبریل آہدا، میں 80,000 سال لے کے دروازہ توحید توں پرواز شروع کیتی۔ 75,000 سال جبریل آہدا، کوئی لمحہ ضائع کیتے، میں مسلسل اݙدے رہے۔ 75,000 سال بعد جبریل آہدا، میں ہک جنت دے مکان دی دیوار نال ٻہہ کے حساب ٻیٹھا کرینا ہے، 75 گزر ڳئے، پنج باقی ہے، جنت مک ڳئی ہے۔ 75 گزر ڳئے، پنج باقی ہے، جنت مک ڳئی ہے۔ یا اسے مکان دی دیوار توں لو بحور دی نگاہ پئی ہے۔ جبریل مونجھا ہے، پریشان ہے، کے ٻیٹھا کرینا ہے؟ او آکھیا حساب ٻیٹھا کرینا ہے۔ کیا؟ او آکھیا دروازہ توحید توں ٹرائیں 80,000 سال منگ تے جو حسین دی جنت دی حد ݙیکھݨی ہے، ݙیکھ گھدی۔ او آکھیا میں 75 کر آیا، پنج باقی ہے، اڳوں جنت ہی مک ڳئی ہے۔ لو بحور آہدی ہے، میکوں رب محمد دی قسم ہے، جبریل میں تیکوں ݙسݨا چاہندی ہاں، توں آہدا ہے نا میں 75 کر آیا، پنج باقی ہے، جنت حسین دی مک ڳئی ہے۔ میں تیکوں ݙسݨا چاہندی ہاں، انہاں 75,000 سالاں توں حسین دے چاوݨ والی دائی دا ویڑھے ہی نہیں گزریا۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ اللہ دی تقدیر ہے حسین۔ میں ݙو لفظاں تے ابتدا کیتی ہے نا، اللہ دے ارادے دا ناں ہے حسین، اللہ دی تقدیر ہے حسین۔ او پتراں واسطے نہیں آیا۔ میں پچھے، کوئی بندہ آیا نہیں پترے واسطے؟ او نبی کولوں پتر منگے، میری تحقیق نہیں، کیونکہ میں ذمہ وار آدمی ہاں۔ اس رسول کولوں میری بات جتنا میں پڑھساں 10 ݙینہاں اچ میری الٹ ہوسی۔ اوندا ترجمہ تساں گھر ونڄ کرسو۔ مجلس اچ سمجھ نہ آسی، وقتی طور تے تہاکوں سمجھ نہ آسی جو میں کے کھڑا پڑھدے۔ یعنی ہر بندے پڑھے، اعتراض نہیں کسے تے۔ رسول کول پتر منگے، رسول نہ ݙتے۔ میری تحقیق نہیں۔ اگر رسول انکار کرے، ماتی تک انکار ہے۔ فقہ جعفریہ شیعہ مذہب دی ہک لفظ تے بنیاد ہے۔ او ہک لفظ ساݙے کول ایسا ہے جیندے تے تمام فرقے جیڑھے ہن او خاموش ہو جاندے ہن۔ ساݙی صداقت ویکھ کے ساݙے کول بہت بڑا ثبوت ہے۔ جنہاں 14 ناں اساں راہبر منیا ہے، انہاں 14 چوں جو پہلا آہدا ہے، اوہا آخری آہدا ہے۔ میں بسم اللہ کراں۔ یعنی انہاں قانون نہیں بدلیا۔ باقی جتنے فرقے نے، ہر فرقے دے امام نوں ݙیکھ لو، پہلا ہور آہدا ہوسی، ݙوجھا ہور آہدا ہوسی، پہلا آہدا ہوسی کھٻے ہتھ اچ مندری پاؤ، ݙوجھا آہدا ہوسی نہیں، کھٻے ہتھ اچ پاؤ۔ یہ واحد ساݙے راہبر ہن، جو پہلا آکھے، او آخری آہدے۔ اگر پیغمبر دا انکار ہے، ماتی تک انکار ہے۔ وت کئے مقام تے لوگ حسین کوں طعنے ݙے سڳدے ہن، نانا توں او آئی آ جیڑھا ہک بندے نوں پتر نہیں ݙے سڳیا۔ بات ایسی نہیں، اس منگے نہیں، پچھے۔ میرے لکھے چ، اے لفظ اڳلا میرا سمجھݨا ہے، میرے لکھے چ اولاد ہے یا نہیں؟ ہݨ لفظ اڳلا سمجھݨا ہے، میں کہنا الٹے، پیغمبر آسمان دو ݙٹھے، لوح محفوظ دا مطالعہ کر کے فرمیندے، راہب، ایس وقت تک کوئی نہیں۔ بسم اللہ کر، اللہ دی تقدیر دا ناں ہے حسین۔ موضوع میݙا یاد رہسی تے میݙا فضائل ذہن اچ آسی۔ میرا پیغمبر فرمیندا ہے، ایس وقت تک کوئی نہیں۔ ظرف ہی تے نہ آئی، کیونکہ جتنا ظرف ہووے اتنا سوچݨا ہے۔ کئی بندے آہدن جو 40 سال بعد مصطفیٰ نبی ہوئے، یہ ظرف ہے۔ یہ عیسائی تے یہودی دی لابی ہے۔ عیسائی تے یہودی ثابت کرݨا چاہندے ہن جو موسیٰ عیسیٰ افضل ہے۔ نبی پہلے دن توں آئی، کن توں آئی، لیکن 40 سال تک لوگاں نے ظرف نہ آئی جو انہوں پہچان سڳدے۔ 40 سال بعد لوگاں شعور پیدا ہویا۔ کیوں؟ یہ پہلا نبی ہے جس قانون بدلے۔ حسنین دا نانا پہلا ہے جس قانون بدلے۔ باقی جتنے نبی آئے، انہاں پہلے اپݨا تعارف کرایا، وت اللہ دی وحدانیت ݙسی۔ اے پہلا نبی ہے جیڑھا 40 سال صرف اور صرف توحید ݙسدا رہیا ہے، اپݨا تعارف نہیں کرایا۔ جݙاں لوگ قریب آ ڳئے، سمجھے بھئی ہݨ میݙے تے اعتماد کردن، لوگاں دے پاسے مخاطب ہو کے فرمیندن، اللہ ہے؟ لوگ آکھیا ہے۔ کیوں؟ آکھیا توں سچا اتنا، تیری زبان دا لفظ حقیقت ہے، اللہ ہے۔ فرمیندن، جے اللہ ہے تے وت مینوں سنڄاݨو، میں اوندا نبی ہاں۔ 23 سال صرف ݙو ڳلاں ݙسیاں، اللہ، نبی۔ وت 23 سال اعتماد وچ لے کے آہدے، تہاکوں یقین ہے نا بھئی میں نبی ہاں؟ لوگ آکھے توں نبی ہیں، اچھا او اللہ ہے۔ فرمیندن، وت میرا تے ان اللہ دا، اساں ݙوہاں دا فیصلہ، اگر میں نبی ہاں، او توحید ہے، علی وصی ہے۔ پریشان تے نہیں تھی ڳئے تسے؟ یعنی یہ پہلا نبی ہے جس تعارف پہلے اللہ دا کرے۔ فرمیندن، ایس وقت تک کوئی نہیں۔ ظرف اتنا ہی۔ وقت جݙاں ایندی زبان وچ نکلیا ہے، کوئی نہیں ہوندا تے لازم لکھو ہویا۔ کیونکہ لوح دی تختی دا مطالعہ سوائے انہاں دے کر کوئی نہیں سڳدا۔ چلو انہاں ݙس چھوڑیا، اللہ تے پہلے دیہاڑے کن آکھ چھوڑیا، لہذا میری اولاد کن اچ ہے کوئی نہ۔ ہݨ ٹرے مصطفیٰ دے دربار وچ۔ لوگ آہدن جتھے دوویں بھرا کھیݙدے پئے ہن۔ میں بڑی کوشش کیتی ہے تاریخ دے ورق ورق کوں ݙیکھݨ دے، میں آل محمد دی کہیں کھیݙ نظر آوے۔ بڑی کوشش کیتی ہے آل محمد دی کہیں کھیݙ نظر آوے۔ میکوں تاریخ دے کہیں ورق اچ انہاں دی کھیݙ نظر نہیں آئی۔ اے دنیا تے آئے ہی توحید دے پرچار واسطے۔ انہاں دے کول وقت ہی نہیں اللہ دی وحدانیت بیان کرݨ توں علاوہ۔ مطلب سمجھو جو کھیݙدے ہن، کوئی کھیݙدے شیݙدے نہ ہن، اعتراض نہیں کسے تے۔ آل محمد کھیݙدے نہ ہن۔ او جݨے جے راہب ٹرا، سلمان بھڄ پئے، اوں آکھیا، ایݙے وݙے دربار اچ ویندا پئے، وکیل کر، تساں نسبت ݙیکھو۔ عدالت دی نسبت پئی ݙیہدی آل محمد نال، عدالت بݨی ہی پیغمبر توں بعد ہے۔ میں کہیا عدالت بݨی ہی رسول دی شہادت توں بعد ہے۔ کسے بندے دی ایجاد کردہ چیز ہے عدالت۔ تے آل محمد اسے وقت فیصلہ کردے ہن۔ عدالت دا کم ہی ہوندا ہے الجھن اچ پا چھوڑنا۔ ہائے، ہائے، ہائے۔ عدالت دا یہ مطلب ہے نا، الجھن، اڄ تاریخ، اڄ نہیں کل آویں، کل نہیں پتہ نہیں، اڳلی تاریخ تے آ ونڄے۔ یہ تاریخ او ݙیندا جیڑھا خود جھوٹا ہووے۔ تے جس کول اختیارات ہون، او تاریخ نہیں ݙیندا، او فیصلہ ݙیندا۔ تساں اخبار ہی پڑھدے، رسالہ ہی پڑھدے۔ تساں ݙو چیزاں ݙٹھی ہوسن ہر فرقے دی کتاباں تے۔ جݙاں مولا علی دی ڳل ہوسی، لکھی ہوسی علی کے فیصلے۔ ٹھیک ہے ڳل ہے؟ علی کے۔ تے جدوں میاں علی والے بندے دی ڳل ہووے، لکھیا ہوندا میاں علی دی عدالت۔ ہاں، میاں علی دی عدالت، علی کے فیصلے۔ ناں میکوں آندا ہے۔ ہݨ میں پہلے جو ناں چایا مرشد دا۔ کھیݙدے نہ ہن۔ پہلے منصب امامت سمجھو۔ امامت او لفظ ہے جیکوں ابراہیم پسند کیتے۔ ہائے، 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 ہائے۔ یعنی امامت بہت بڑا عہدہ ہے۔ 73 لفظ ہے اسم اعظم دا، 72 ہے پیغمبر کول، اوں 72 دے وارث ہن 12۔ یعنی 73 لفظ ہے علم دا، اسم اعظم دا، 73 ہک اوندی ذات کول ہے۔ جو اس دی ذات کول نہ ہووے، وت او نہیں رہندا۔ او صرف انہاں 72 لے کے وت اے ثابت کیتا ہے، جݙاں علی علی سجدہ کیتا ہے، زمانے نوں پتہ لڳ ڳیا ہے جو علی دا بھی کوئی علی ہے۔ بسم اللہ۔ تے جݙاں علی علی جھکیے، علی دا علی جھک ونڄݨا، زمانہ سوچݨ تے مجبور ہے، علی دا بھی کوئی علی ہے۔ تے بندے سوچدے رہے، اس علی دا بھی کوئی علی ہے، اس علی دا بھی کوئی علی ہے۔ جݙاں علی علی ہک جا تے کٹھے ہوئے، وت ݙوہاں آپس وچ مشورہ کیتا، مخلوق گمراہ پئی ہوندی ہے، توں مہربانی کر، ہک رات سمجھ پک ہو ونڄے جو او علی او علی ہے، اے علی اے ہے۔ فرق کھیݙدے نہ۔ میں معرفت امامت، امام دا معیار کیا ہے؟ دوویں بھرا کھڑے کردے ہن تبلیغ، کھیݙدے نہ۔ تبلیغ وچ مصروف ہن حسنین۔ ادوں دربار وچوں نکلیا راہب، لوکاں دی پشت تے کنڈ حسنین دے چہرے۔ ہݨ معرفت امامت سمجھݨی۔ جو او پڑھدے اپݨی جگہ تے او وی ٹھیک ہے، جو میری تحقیق ہے او اے ہے، ہݨ جیڑھی تہاکوں پسند آوے۔ میں کدا نہیں پڑھیا جو سلمان آکھیا وکیل کرو، وکیل شکیل دا میں قائل نہیں سے۔ اساں منصب امامت دے قائل سے۔ راہب کوں آندا ݙٹھا حسین، تبلیغ کھڑے کردے ہن۔ جݙاں راہب دے چہرے تے حسین دی نگاہ پئی، جلدی نال حسن دے ہتھ دا بوسہ لیا۔ انہیں بوسہ لے کے آہدا، مینوں تیری امیری دی قسم ہے، جیڑھا او نہیں پیا آندا، ہئی شام دا تے ہئی بغیر پتراں دے۔ میں بسم اللہ کراں۔ او نہیں جیڑھا او آندا پیا، ہئی شام دا، ہئی بغیر پتراں دے۔ ہݨ لوکاں نوں وی ݙسدے پئن جو اسی کی ہاں۔ لوکاں نوں ݙسدے پئن بس کہ حسن آہدا کمال ہو ڳیا ہے، حسین تیکوں کیویں پتہ لڳ ڳیا ہے جو اے شام دا ہے تے بغیر پتراں دے؟ ہݨ لوکاں تے بھرا دا نا اے فضیلت ظاہر پیا حسین کریندا، تینوں کیویں پتہ لڳ ڳیا جو اے بغیر پتراں دے؟ حسن دا منہ چم کے آہدا، ویر کمال ہو ڳیا ہے، توں اماں دی جھولی چ ٻہہ کے لوح دا مطالعہ کر سڳدا ہے، مائی دا ارادہ نہ پڑھ سڳدا؟ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ۔ میں بسم اللہ۔ بسم اللہ۔ میں بسم اللہ کراں۔ توں اماں دی جھولی چ ٻہہ کے، حسین کے بیان کر ڳئے، امامت اچ کے ݙس ڳئے؟ ہائے، ہائے، ہائے۔ حسین امامت اچ کے ݙس ڳئے؟ فضائل ݙس ڳئے جو میرا بھرا کے ہے۔ مائی دا ارادہ نہ پڑھ سڳدا۔ حسن آہدا مرضی والا ہے۔ ہݨ راہب قریب آئے۔ حسین صف چیری ہے۔ اے لفظ سمجھݨے، منصب امامت۔ حسین صف چیری ہے۔ انہیں اڳے قدم بھر کے راہب دے ہتھ اتے ہتھ رکھ کے حسین ہتھ چا کے آہدا، آ میں پتر لے ݙیواں۔ ہائے، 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 ہائے۔ لفظ سمجھنا، جݙاں آکھے نا، آ میں پتر لے ݙیواں، راہب رک ڳئے۔ اوں آکھا، میں ݙسیا نہیں، میں ٻولیا نہ۔ ہݨ کیویں پتہ لڳا جو میں پتر، اڄے ذہن اچ سوچیندا پیا نا، ہݨ میں ݙسیا نہیں، میں ٻولیا نہ، ہݨ کیویں پتہ لڳا؟ اڄے ذہن دے اندر ڳالھ آئی، سڄے پاسوں حسن اشارہ کر کے آہدا، راہب سوچ نہیں، ٹر پو، اسے تو حسین آہدے نی۔ میں بسم اللہ کر۔ میں بسم اللہ۔ راہب سوچ نہیں۔ ہݨ راہب دی پہلے نالوں حیرانگی ودھ ڳئی۔ ہݨ میرے ناں دا پتہ ہے؟ ٹر پو۔ حسین اشارہ کر کے فرمیندے، حسن، توں اڳے ٹر، میں تیرے پچھے۔ حسن آہدا، کیوں؟ آہدا، نانا، توں میرا امام ہے۔ توں اڳے ٹر، میں تیرے پچھے۔ توں میرا امام۔ اڳوں حسن، پچھوں حسین، پچھوں مقداد، قمبر، بوذر، سلیمان۔ نانے دے دربار اچ آ۔ پیغمبر دی نگاہ پئی، منبر توں لتھے، ݙوہاں پتراں دے پاسے ݙیکھ کے پیشانی چم کے آہدن، آؤ میرے لائق پتر۔ آہدے، نانا، میں کون ہاں؟ رسول آہدن، میرا پتر۔ اچھا، میں تیرا پتر، اس دے، اس دے پتر۔ حسین اس منگے نہیں۔ نانا، اے تاں جھلا ہئی۔ ان منگݨ دا پتہ ہوندا تاں گھر ٻہہ کے ساݙے ناں تے نہ منگ لیندا۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ کرا، بسم اللہ۔ بسم اللہ کرا۔ اگر ان منگݨ دا پتہ ہوندا، گھر ٻہہ کے ساݙے ناں تے نہ منگ لیندا۔ نانا، اساں کوئی ضروری ہے جیڑھا ساݙے بوہے تے آوے، اسی دینے ہیں؟ گھر ٻہہ کے ساݙا ناں کوئی چاوے، اسی انہوں گھر ٻیٹھے ݙے چھوڑیندے ہیں۔ جھلا ہئی۔ میں بسم اللہ کراں۔ نانے کوں پتہ نہیں۔ رسول آہدے، توں چا ݙے۔ صحابہ نال مسجد بھری ہوئی۔ روایت سݨی، حسین آکھا، میں دعا منگدے۔ صحابہ ہتھ چائے، رسول ہتھ چائے، آمین آکھی۔ حسین دعا منگی نا راہب دے پتراں واسطے، اڳوں آمین آکھی۔ میرا اختلاف ہے اس روایت نال۔ با حسین آکھیا، میں دعا منگدے، بھرے دربار آمین آکھیا۔ چھیویں معصوم دا فرمان ہے، جیڑھا مومن دعا منگے تے جیڑھا آمین آکھے، او کم مشترک ہے۔ گفتگو ذرا الٹ ہے، او کم ساجھا ہے۔ اگر حسین منگی ہے دعا، صحابہ آکھی ہے آمین، محشر والے دیہاڑے رسول دا پتر تاں دعویٰ نہیں کر سکدا جو میری دعا دا اثر ہے۔ جنہاں دی زندگی چ کدا قبول نہیں، انہاں آکھݨے حسین اساں آمین نہ آکھی آ۔ میں بسم اللہ کراں، روایت میں کہتا ہوں سے الٹ ہے۔ بھئی حسین توں تو دعا منگی ہے جو میں آمین نہ آکھاں، اللہ کوئی پتر ݙیوݨے آ؟ کوئی حسین دعا نہیں منگی۔ حسین آہدے اس نوں جیڑھا منگے نہیں تو ہو جاوے۔ اصل توں صفحہ امتحان دا ورقہ پڑھ لو۔ ہر کسی حسین توں منگیا، حسین کسے توں نہیں منگیا۔ جیویں میں تحقیق کیتی، آہدا نانا دے پتر، رسول آہدا کوئی نہیں۔ نانا کیوں نہیں؟ اے لفظ سمجھنا، کیوں نہیں؟ رسول فرمایا میں لوہ ݙٹھی ہے۔ ݙو قدم نانے توں پچھوں ہٹ کے آہدا، نانا صرف میں اتنی ڳالھ، لوہ جو ݙٹھی ہے، میرے دربار وچ آؤݨ توں پہلے یا بعد وچ؟ ہائے، ہائے۔ لوہ جو ݙٹھی، میں دربار آیا اوں وقت یا میرے آؤݨ توں پہلے؟ پیغمبر آہدا میں تیرے آؤݨ توں پہلے ݙٹھی ہے۔ ہتھ چم کے آہدا، نانا پہلے والی چھوڑ، ہݨ ویکھ۔ پہلے والی چھوڑ، ہݨ ویکھ۔ رسول ݙٹھا ہے، حسین ٹر پئے۔ جݙاں حسین ٹرا تے پیغمبر فرمایا، ٹر نہیں، ست لکھے ہوئے۔ اللہ دی تقدیر ہے حسین۔ ٹر نہیں، ست لکھے ہوئے۔ مسکرا کے فرمیندا، مینوں پتہ ہے۔ نہ، نہ، مینوں پتہ ہے۔ ست لکھے ہوئے۔ رسول، ہݨ لوکاں رسول پیا ݙسدا حسین کے۔ ہائے، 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 ہائے۔ ہک انداز ہے سمجھاوݨ دا، فضیلت ظاہر کرݨ دا۔ نانا، میکوں پتہ ہے ست لکھے ہوئے۔ رسول فرمیندے، تینوں کیویں پتہ لڳا؟ آہدا، نانا، مینوں تیری عزت دی قسم ہے، پوترے نوں میں اتھے ݙے چھوڑیا جتھاں میندا ہتھ نہ پیا۔ دربار وچ تاں صرف میں انہاں نوں ݙسݨ آیا میں کون ہاں۔ ہائے، ہائے۔ جݙاں میں ایندے ہتھ تے ہتھ رکھیا ہے نا، پتر میں ݙے چھوڑے۔ رسول فرمیندے، اس وقت کیویں ݙتے نہیں؟ آہدا، نانا، توں کیوں آکھیا ہے حسین منی؟ ہائے، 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 ہائے۔ نانا، کیوں آکھیے حسین منی وأنا من الحسین؟ نانا، توں ہی نہیں آکھیا، اللہ دا ارادہ، تیرا ارادہ، تیرا ارادہ، میرا ارادہ، میرا ارادہ، تقدیر۔ نانا، توں خود ہی تاں آکھیا جو حسین میرے چوں ہے، میں حسین چوں ہاں۔ تیرا اپݨا ارادہ نہیں ہوندا، او اللہ دا ہوندا ہے۔ اللہ دا ارادہ، تیرا ارادہ، تیرا ارادہ، میرا ارادہ ہے، تے نانا، میرا ارادہ بݨدا ہے تقدیر۔ کیونکہ اللہ دی رضا دا ناں ہے حسین، اللہ دے ارادے دا ناں ہے۔ کسے رت وچ تاں حسین وسدا ہا۔ ایویں وسدا پئے، کوئی فضائل ہی سرکار حسین دے کیتے۔ چلو کپڑے پائے نا ݙوہیں بھراواں، آ کھڑے نانے دے سامݨے۔ ݙوہاں کوں رسول ݙٹھے، جس نبی دی استقبال واسطے جبریل کھڑا رہوے، او نبی حسین دے استقبال واسطے کھڑا تھئے۔ ݙوہیں نانے دی جھولی چ ونڄ ٻیٹھے، سڄیوں حسن، کھٻیوں حسین۔ حسن نانے دی ݙاڑھی تے ہتھ لا کے آہدے، میرا کائنات دی تخلیق دا سبب نانا، میرا یتیماں دا شافی نانا، میرا رحمت العالمین نانا۔ آکھے تاں بھرے دربار وچ حسن سوال کرے۔ حسن دی پیشانی چمدا ہے، حسین دا ڳل چمدا ہے۔ چم چم کے فرمیندن، اڄ تہاݙے وسݨ دی رت، اڄ تہاݙے بختاں دی معراج۔ پچھو نانے کول کیوں پچھدے ہو؟ حسن نانے دے منہ دل قریب چہرہ کر کے آہدے، نانا، ہکا ڳل پچھداں، بھری مسجد وچ ݙس، امیر کیہو جئے؟ ہر بندے دے دل وچ قبر حسین۔ فتح ماں حسنین دی راضی ہووے، میں دعا دے علاوہ تہاکوں کوئی شے نہیں ݙے سڳدا۔ میں ہکے دعا رات دے اتنے حصے چ آہدا پیاں، رسول دی صدیقہ دھی تہانوں کسے دا محتاج نہ کرے۔ آہدا، نانا، بھری مسجد نوں ݙس، امیر کیہا جئے ہوندے؟ حسن دی پیشانی چم کے فرمیندن، امیر تیں جئے۔ آہدا، نانا، انج نہیں، تھوڑی ساری وضاحت چا کر، لوکاں پک ہو ونڄے جو حسن امیر ہے۔ انہیں کہیں ویلے حسن نوں سڄیوں چمدے، کہیں ویلے کھٻیوں۔ وت پیشانی چم کے فرمیندن، امیر دی وضاحت پچھی؟ ہاں نانا۔ رسول مسکرا کے فرمیندا، حسن، امیر او ہوندا ہے جیندا میں جیہا نانا ہووے، علی جیہا بابا ہووے، زہرا جیہی ماں ہووے، حسین جیہا بھرا ہووے، آپ جوانان جنت دا سردار ہووے۔ میرا پتر، او امیر ہوندا ہے، پنڈی آلیاں، او جیویں کھٻے زانو تے ٻیٹھا کربلا دا رئیس۔ آہدے، نانا، جے اے امیر ہے، وت ݙس غریب کیہا جئے ہوندے؟ او جوانو، حسین دا سوال نہ ہئی، نبی دے دل تے خنجر چل ڳیا ہے، عمامہ ڳل اچ آیا ہے، ݙاڑھی پُس ڳئی ہے۔ حسین منہ چم کے آہدے، نانا، ناراض ہیں؟ نانا، میں سوال اوکھا کر ٻیٹھاں، میݙی اماں نے انج نہ آکھے، تیرے حسین روایا ہے۔ نانا، نکا پتر جھولی چا کے آہدا ٻیٹھے، مینوں معافی چا ݙے۔ او جوانو، جیویں جیویں حسین دے لفظ آندے نے، نبی دیاں دھائیں نکل ڳئیاں۔ فرمیندن، مرݨ توں پہلے نہ مار۔ آہدا، نانا پچھیا تئی آئے غریب۔ رسول گردن دا بوسہ لے کے آہدا اے غریب، تیں جئے ہوندے۔ نانے دے سامݨے ہتھ بنھ کے آہدے، ناراض نہ ہوویں، جیویں امیر دی تشریح کیتی اے، غریب دی وضاحت والی ڳل کوئی نہیں، توں ڄاݨ، تیرا امیر نواسہ ڄاݨے، میں ڄاݨاں، میݙی غریب بھیݨ ڄاوے۔ نانا، میں اس وجہ توں غریب ہاں، میں دیگر ویلے وطن چھݙݨا ہے، میݙیاں بھیݨاں نال ہووݨا ہے۔ رسول آہدا، سچ پچھیں تاں تیری غربت دا راز ہور ہے۔ آہدا، نانا کیڑھا راز ہے؟ شبیر، جݙاں تیری لاش تے گھوڑے بھڄدے پئے۔